رل مرسی ٻال سنبھال بنا، پر بھاݨیاں کوں لڳ بھا ویسی۔ کیا بات ہے۔ میکوں اوچی ݙیکھ مریسن ٻولی، جو جیندے منہ تے آ ویسی۔ بس طارق کلھڑی ݙیکھ ولا، ݙکھ بھڑ ویسی غم کھا ویسی۔ اے ݙوہڑے اساں پڑھے تے لوک پڑھدے ودن۔ امجد بلوچ لکھے، لاؤ تھوڑا سئیں کوں ونڄ آکھو، سئیں سئیں کوں ونڄ کیا بات ہے۔ واہ واہ۔ اے ہک ادھ آواز میں کہ ٻاہر چھوڑاں سئیں کیتے۔ لاؤ، کوشش کرݨا تے آواز نہ ٻاہر۔ لاؤ تھوڑا سئیں کوں ونڄ آکھو، آوے میں کولوں ڳݨ مال گھنے۔ مینہہ مونی لیندیاں بندری کوں، آ ݙیکھ اکھیں دے نال گھنے۔ کیا بات ہے۔ رل مویا روڳی کیا آہدن، آ سݨ کٹیاں دی ڳالھ گھنے۔ جے امجد رنج ہے چھیڑو تے، آوے مال دی لکڑ سنبھال گھنے۔ کیا بات ہے۔